حط بيك انا ملح. سهوان يا عيون السهوان، سهوان يا عيون السهوان. يلا حبيبي يلا للبافي، هاتي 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 يلا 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 وقفوا يلا روح روح قدام روح قدام تعال من روح ما عندي الله يطيق. روح عمي روح ما عندي. ساعد يا عمي، انا اتنك يا عمي، انا يا غني، انا عمي ساعد. الله يخليك، انا ساعدني. قلت بس يا غاني عين عمي، الله يطيب الشارع. حبيبتي تاكلين اللقمة؟ لقمة تاكلين؟ تش لقمة؟ ما تريدين؟ ماما انا ما عندها بعطيها دائما. انتين جول انا بربع يلعبونها. يما لا تنقهرين مني، أدري بالشغل صعب وانتي بعدك صغيرة، إن شاء الله تكبرين وتشتغلين، واني هم مثلك دا أشتغل هنا، إن شاء الله نعيش أنا وياك عيشة زينة. يما الله يمتحن كل العباد، والله إذا حب واحد كلش هواية يصير امتحانه كل صعب مثل أبوك. شفتي شلون استشهد؟ الله كان يريد يمتحنه ويريد يمتحننا مثله. دي يلا قولي لي اليوم ايش قد حصلتي؟ ها نقدر نشتري بيت جديد. شاك عاصم ما كنت الصبح؟ أنا ما أريد شغل حسون، ذا شغل مشان نفسي، توقف على رجلي، شوف اللي قالت لي شغل. إذا حسون أذاني أضربه بهاي. خلينا نلعب، ايش قد حلوة. لا أنتي بعد صغيرة، روحي اليغاد. ألا حسون أذاني أوقع بهاي.
انت روحي لبيتكم وانا اروح بيتنا، لازم باكر اروح للشغل، انا ما اروح الشغل اتاخر. يلا في امان الله. ما تستحي ما تخجل يا أدرسز. خليت البنية أمانة برقبتك، تالي ما تالي شغلة همجدية تفو عليك. بنتي بني آدم ما يصير يجدي حتى لا تنحسب لا فضل ولا منية عليه، ومن يريد يجدي من إنسان طيب مثل الإمام الحسين عليه السلام أبو الفضل العباس. ماما جدوى عيب وحرام. أبوك ما كان يجدي، ومن طلب من الإمام الحسين، وكان ما يقصر وياه أبد، كلش حنين عليه. هذا قالب ختم التراب. وقت اللي انفجرت العبوة كان ويا كومة غراض، وياي ويا أبوك كان يسوي أختام كلش حلوة، الله يرحمه. نامي يا آلا نومات هنية، نوم الغزيل بالثنية. نامي يا يما نومات العوافي، نوم الغزيل بالترافي. ابويا وجيلان اصليه مالت امريكا. اين اورجينال لازم عند شيء. لا ابويا شوف هاي تشيليه. احمد يد عرباته. ما اعطيها. لحظه ما اعطيها والله ما اعطيها. لحظه. لا ابد. لا شوف هاي اعطيك لك، لا اصلي مال امريكا. ايه اعطيك بس هاي البيت خد القط. يلا تعال. يا علي.
مرتضى تريد تراب مشان تراب تنطيها؟ خوش أبوك الشط على موده خلتك على راسي خلتك على راسي كل غطى حس بالموت جوا اشهق انفاسي جوا اشهق انفاسي كل هذا وقلت أمر أحلى من عسل مرة وين تريد أروح وياك بس لا تجرح إحساسي بس لا تجرح إحساسي. هاي التربة خربانة شغلها مو عدل فما اشتريها. الله يرحمه مرتضى كان يسوي لنا مثل هاي التربة حبيبتي. شوفي شلون حلوة ها وهاي خربانة. هاي غالبا التربة مكسورة بعد تشتريها بالله. لا ما اشتريها. انت هواي شبهين الله يرحمه مرتضى. هاي ديال اخذي خوش لا تصيح. خوات تاخذيهن خوفتني. خوش يبا خوش. يلا حسين يلا جيب حطب جيب حسين جيب لنا يلا جيب لنا حطب جيب حسين حطب يلا العصر يبه يلا حسين يلا أعلى أكو واحد ينام جوا الشمس. قومي يما. يا ويلي يا ويلي يا ويلي يا ويلي حوا والجوا على دار العمام
الله أكبر. سبحان ربي الأعلى وبحمده. الله أكبر. الحمد لله. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد وآل محمد. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. السلام عليكم ورحمة الله وبركاته. الله أكبر، الله أكبر، الله أكبر. بابا کی جان میں کربلا جا رہا مجھے بھی ہوں. اپنے ساتھ لے جائیے نا. بچوں کو تو نہیں لے جا سکتا نا, میں کام کے لیے جا رہا ہوں. ارے لے جا سکتے ہیں, لے جا سکتے ہیں. نرگس میں اس وقت واقعی تمہیں کربلا آنے کی دعوت نہیں دے سکتا. میں یہاں کچھ معاملات میں پھنسا ہوا ہوں, پلیز ناراض نہ ہونا. دیکھو ایک بات اور, اگر امام حسین علیہ السلام کی طرف سے بلاوا آ جائے تو میں بھی تمہیں نہیں روک سکتا ہوں. محترم مسافرین, میں پائلٹ سے دیر ہو جانے کی وجہ سے آپ سے معذرت چاہتا ہوں. انشاءاللہ ہمارا ہوائی جہاز کچھ ہی منٹوں میں نجف اشرف کے لیے ٹیک آف کرے گا. شکریہ. آن لائن ہوں؟ شاید تمہیں یقین نہ آئے, لیکن میں اور محمد طاہر کربلا آ رہے ہیں. خدا حافظ. في 7:35 نقدم لكم حلقة. سعید, مرتضیٰ صاحب اور ڈاکٹروں کے کمرے کو خالی کر دو. ہم ذرا مرتضیٰ کی بیگم کو دینا چاہتے ہیں. ڈاکٹروں کو بھی کمرہ نمبر 404 میں بھیج دو. ان کو گئے ہوئے کتنے دن ہو گئے؟ مجھے بتائیے, میں ان کی بیوی ہوں. جی میں پہچانتا ہوں آپ کو. میں نے پچھلے سال آپ کو ذرا مرتضیٰ اور ان کے چھوٹے بھائی علی کے ساتھ عید کی نماز میں عیدگاہ میں دیکھا تھا. کہاں گئے ہیں؟ چھٹی پر. کتنے دن کی؟ 5 دن. شریفی صاحبہ, ہم جا رہے ہیں. اگر آپ کو کوئی کام ہو یا کسی چیز کی ضرورت ہو تو ریسیپشن میں فون کر دیجیے گا. ٹھیک ہے, بہت شکریہ. مرتضیٰ, میں محمد طاہر کے ساتھ کربلا آ گئی ہوں, لیکن تم نہیں ہو.
ایسے ہوتی ہے امام حسین کے زائروں کی خدمت کہ میں ڈاکٹر ہوں، وہاں زیادہ لوگ مریض ہوتے ہیں، ہم ڈاکٹر کو مدد کرنے جانا چاہیے۔ ابھی تمہارے ساتھی نے بتایا ہے کہ تم 5 دن کی چھٹی پر گئے ہو۔ کہاں گئے ہو؟ اگر تم چھٹی لے سکتے ہو تو پھر اپنی بیوی بچوں کے پاس کیوں نہیں آتے کہ جنہیں 2-3 مہینوں سے تنہا چھوڑا ہوا ہے؟ ابھی واقعاً تم کہاں گئے ہو؟ گھومنے، تفریح کرنے، یا اپنے سوتیلے بھائی علی کے پاس؟ ایمان اللہ۔ خدا حافظ۔ بیٹا کیا کر رہے ہو یہاں؟ آپ کے چہرے کی بھی ڈرائنگ بناؤں؟ ہاں اچھی ڈرائنگ کرتے ہو، بہت خوبصورت یہ ڈرائنگ۔ دیکھیے میں نے گوشت دیا سب۔ نہیں بہت اچھی ہے۔ اچھی لگ رہی ہے نا؟ اچھی ہے کہ نہیں؟ یہ دیکھیے۔ تھوڑا سا سو جاتے بیٹا۔ امی یہ سب کیا ہے؟ ارے ارے بیٹا یہ سب کیا ہے؟ یہ کہاں سے نکالا تم نے؟ کہاں سے اٹھائے تم نے یہ سب؟ یہاں پر رکھا ہوا تھا۔ تمہارے تو نہیں ہے بیٹا۔ نہیں میرا ہی ہے۔ تمہارے نہیں اٹھانے چاہیے تھے۔ مجھے ان کے ساتھ کھیلنا ہے۔ خزانہ ڈھونڈا ہے؟ یہ کیا ہے؟ میری گاڑی ہے۔ ارے واہ، یہ گاڑی اچھی ہے نا؟ دیکھیے اس کا ریموٹ بھی ہے۔ اوہ کتنا مزہ آ رہا ہے مجھے کھیلنے میں۔ یہ لڑی گاڑی ڈشوم۔ پتہ نہیں ممی یہ کیا ہے؟ ہاں یہ کیا ہے؟ یہ کیا کروں؟ ایک بار اور ٹھیک ہے۔ ہاں وہ والی گاڑی بھی میری ہی ہے۔ یہ والی گاڑی بھی میری ہی ہے۔ تمہیں شاید یقین نہ آئے لیکن میں اور ساری محمد طاہر آ رہے گاڑیاں ہیں۔ میرے ساتھ ہی ہیں۔ مرتضیٰ میں محمد طاہر کے ساتھ کربلا آ گئی ہوں لیکن تم نہیں ہو۔ ایسے ہوتی ہے خدمت؟ السلام علیکم مرتضیٰ، تم اپنے بھائی کی بیٹی کو دیکھنے نہیں آؤ گے؟
आज शाम को तूबा और एक दोस्त बैनुल हरमैन आएंगे। तुमने फोटो खिंचा दी? ये मुर्तजा है, मेरा भाई और तुम्हारा चचा। हम दोनों भाई हैं। हम दोनों की एक ही माँ है। मेरा भाई है और तुम्हारा चचा। तुम्हारी दादी उसकी भी वालदा है और मेरी भी। चचा मुर्तजा ईरान में रहते हैं लेकिन मेरा भाई है। समझा रहा हूँ मैं तुम्हारा भाई। जी हाँ। तुम्हारा नाम? तोबा। तोबा। कहो बहुत बहुत शुक्रिया चचा मुर्तजा। बहुत शुक्रिया चचा मुर्तजा। अरे मेरी जान, कैसे कह रही है मुर्तबा? देखने वालों को मेरा सलाम। भाई मुर्तजा अस्सलाम वालेकुम। आज रात हम कुछ शायर दोस्तों के साथ बैनुल हरमैन में हैं, वहाँ आ जाओ, एक दूसरे से मिल लेंगे। اللهم خذ بحقنا وانتقم من ظالمنا واحلل غضبك بمن سفك دماءنا। खुदा हमारा हक हमें दिलवा दे और जिसने हम पर जुल्म किया उसे नाबूद कर दे, और अपना गजब नाजिल कर उन लोगों पर जिन्होंने हमारा खून बहाया और हमारे मर्दों को मारा। बखुदा अगर तुमने अपनी खाल उधेड़ी तो खुद अपनी खाल उधेड़ी, और काटा तो खुद अपना गोश्त काटा, और कल तुम्हें रसूल खुदा के सामने पेश किया जाएगा कि तुम्हारे कंधों पर खून के बोझ होंगे। जैसे सफ़के दिमा, फारसी में इसका तर्जुमा बहुत सख्त होता है, यानी खून बहाना, यानी हादसे की गहराई तक नहीं पहुंच पाना। मतलब ये कि कभी कभार खून बहाना, लेकिन सफ़क अगर हो तो जालिम और मजलूम से मुताल्लिक़ है। खुद मतन पर गौर फिक्र नहीं हो सकता, खुद अरबी मत पर काम होना चाहिए। तर्जुमा बहुत सी चीज़ें ज़ाय कर देता है। इस पर जितना काम किया जा सके वो कम है। अतः इस खुतबे को अशार में भी नहीं ढाला जा सकता, यानी इस कदर अजीम है। मेरे ख्याल में अबू तूबा, जनाब ज़ैनब के खुतबे से शेर व रजज़ बनाने की कोशिश करना हमारे लिए बेफ़ायदा है। मेरी नज़र में एक ख़ातून को आना चाहिए और उसी शजाना अंदाज में पढ़ना चाहिए, और फिर तुम उन्हें दाइशों के लिए मुंतशिर करना। شفنا بابا شوفه هالكبير. واحد أول مرة كنا نخاف، بعدين تعودنا. واحد راسه طاير، واحد هيك وإيده طايرة. واحد مرة بابا تعالوا كل على الطفل يلا. اللهم خذ بحق واحلل غضبك بمن فوالله ما فريت.
فلوس عندك على مود تشتري احتياجات البيت واشتري على وياك لك ولاختك. احسنتم شباب. ارتحت واقول النوب خل تسمع جميع الناس. الهوسة تنكتب لحسين شاعر هل يشيل الراس. باكر بالغيام اشوف يديك محزم العباس وبيدين ديرك مطا بيدين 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 ديرك مطا. انقطع المطر انقطع المطر بعد ما تنطر. يلا يلا ارفع النايلون ارفع النايلون. عاشوا عاشوا علاء اصلحنا جيب لك لقمه يا منا تاكل ويعه قاعد بيتكم انت. هلا صح عليها الكون من صغير ونامك بالارض وخليك الدنيا تطمك. حياك يا داعش يا داعش اخليك بالارض نايم وتطمك السماء وعلي جاك يريرك بالنار يمي. يا داعش احنا الزلم واحنا الزلم ونضرب به يا ابو حسين وانا حميد الله يساعدك. اسمع صنط صنط ابو حسين حبيبي جبتكم هنا بين هاي الديره الى 5 ايام نرجع واحد يده وهذا الجسر محل عيشتهم واطفالهم سياراتهم حيواناتهم ولدكم انتم سالمين والجسر سالمين ان شاء الله. سالم والجسر سالم ان شاء الله ان شاء الله. واحنا هنا ما نستشهد ولا نستشهد غير ما نستشهد. لولا تكونهم كان حرقناهم بنزينهم. كان البنزين شايبه زايد عاد خليته للشاحنه مالتنا نستفاد به. الثانية قد غايتهم المليون قال البنزين يبقى زايد. ان شاء الله نفتح الثانية. اي نقطة الثانية. ابو توبة حرب تخلص واراتك ما تخلص.
طالب بسم الله الرحمن الرحيم. بماند سالها این نظم و ترتیب، ز ما هر ذره خاک افتاده جایی. غرض نقشیست که از ما بازماند، که هستی را نمیبینم بقایی. حالا قرأت چی چند؟ هذا شعر فارسي من سعدي رحمه. يا اشبال بهذه البلوكات ما ينبني حسن ولاية علي بن ابي طالب، ولاية علي بن ابي طالب حسني، فمن دخل حسني امن من عذابي. هياك هياك يلا ما شاء الله يا حسين. عاشوا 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 عاشوا. اسرع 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 اسرع. عليك عليك. منا منا منا. عرف غطيهم ماي ضيف ماي. اسرع الفوق اسرع الفوق. ودوما اخوك دكتور عمار مجروح. عمار وينك؟ عمار عشان حسين بسرعة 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 بسرعة. انزل انزل انزل. دير بالك عليه دير بالك عليه. دير بالك. امين. روح جيب الملفات. تعال صور من المسجد عندي شغل يا. تعال صور من المسجد عندي شغل. بدهم نية يصورونا بالبنادق ومن المعادن، بس احنا ما نخليهم. احنا نريد نسمع الأذان بالقرآن والخطابة من المؤذنات. مرتضى نتونستن بيام كربلاء بيشت. بعدين جمعی مونده اینجا درگیری سنگین شده. جنگ اینجا دیگه شب و روز نداره. زخمی هامون زیاده. امروز 2 تا از زخمی ها شهید شدن. مرتضی کجایی؟ صدا میشنوی برادر؟ مرتضی صدا میشنوی برادر؟ مرتضی کجایی؟ अस्सलाम वालेकुम अली साहब, मैं नरगिस हूँ, आपके भाई मुर्तज़ा की बीवी। आपको मुर्तज़ा का कुछ पता है? मुर्तज़ा आपके पास है?
मुर्तज़ा, मुर्तज़ा, اللهم خذ بحقنا وانتقم ممن ظالمنا واحلل غضبك بمن سفك دماءنا وقتل حماتنا. اللهم خذ بحقنا وانتقم ممن ظالمنا.
اللهم خذ بحقنا وانتقم ممن ظالمنا واحلل غضبك بمن سفك دماءنا وقتل أمواتنا. فوالله ما فرقت إلا جلدك ولا حسست إلا رحمك ولتردن على رسول الله صلى الله عليه وآله بما تحملت من سفك دماء ذريته وانتهكت من حرمته في إترته ولهمته. وحيث يجمع الله شملهم ويلم شأشهم ويأخذ بحقهم ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون. چه کنم با لال رخی که دمی